بدن ءِ ہر آزہ ءِ تہا وت یک توارے، یک برمشے، یک زیبائی یے شنگ و تالان بی، بلے اے سما کنگ لوٹیت کہ تئی شررنگی ءِ گپ ءَ بجناں چی بوشاں۔ تو وت شررنگی، بلکل اگاں ہمے یکیں شعر ءَ ما دیما بکنیں، سید ءِ جمالیات ءِ سرا سکا گپ بیت و کت کن کہ زیبائی وتی مانا وت ایں۔ شررنگی وتی مانا وت ایں، آئی ءَ را دگہ گیشگیوار دگہ مانا نیست ایں۔ سید ہاشمی قصہ کناں، یک روایتے آ، آ مردم گوادر ءَ انگا زندگ ایں، محمد امین، آئرا استری داتا، مرچاں بزگ ایں۔ سید ءِ برات کسے بیتا انور شاہ، آئی ءِ لوگا شے کار کتا۔ اے نی آئی جند ہمے قصہ ءَ کنگ ایں کہ من ایشرا دیستا، ما زانتا، اے حمل و ماگنج ءِ زمانگ ءَ اوشی ٹائم ایں۔ سید نبشتہ کنگ ایں، لکھگا ایں، وانگا ایں۔ امین نی ارمانے کہ سید ہاشمی شاعرے بگوشی۔ و آ مرد پریشان بیگ ایں کہ کدی اے کپ و آ کپ بہ بیت تاکہ من وتی کارا بکناں۔ گڑا سید اے مردارا، امینارا گوشی کہ تو چوکاں، تو اے گونی ءَ بزیر تیاب نزیک، دیمزر تیاب انور شاہ ءِ لوگ ءِ کشا ایں۔ اے گونی ءَ زیر چہ تیاب ءَ آپ ءَ پر کن بیار۔ آ سجیں روچ ءَ ہمودا گونی ءَ گوں ٹہی تاکہ سید ادا وتی کار ءَ سرجم کن۔